মুখের ভাত। سڄي ڇا ڪيان، ڪجهه ڪري به نٿو سگهان. اندر جون مڪان اندر کي هڻان ٿو، ڪنهن کي دانهن ڏيان؟ پنهنجي هٿ جي وڏي ملم نه پٽي، عشق ٿو ڪيان مان وري. هاڻي جهڳو ٿو لڳي عشق ۾. اڙي ماسات ٿي يار. بسم الله، بسم الله. ڇا حال آ ابا، خوش آن؟ خير ماسات. ابا پريشان لڳين ٿو صفا، ڇو، خير ته آهي؟ نئين شادي ڪئي ٿي عشق ۾، صفا پريشان لڳين ٿو. بس ماسات ڇا ٻڌايان، واقعي ڪئي نئين شادي آ عشق جي، مهينو به نه گذريو آ مان مايوس ٿي ويو آهيان، مان پريشان ٿي ويو آهيان. اڇا، ايڏي پريشاني به نه ڪر بابا، ڏس سياڻو ٿي. بس ماسات توکي ڇا ٻڌايان، جنهن ڏينهن کان وٺي شادي ڪئي آ ان ڏينهن کان وٺي منهنجي گهر واري سان گڏ منهنجي سس، سهرو، منهنجا سالا، منهنجي گهر واري جا سئوٽ، ماسات سڀ هتي رهيا پيا آهن. ويلي تي 10 ڪلو اٽو ٿو پچي، 10 ڪلو. پوء ايڏي ڀلا پياري ٿا نه پيڪن کي، توکي به پياري آ، پوء ڇو ايڏو تو سان ظلم ڪرن ٿا؟ مان کي ڪهڙي خبر ادا ته مان ان سان شادي ڪري ايندم ته سڄي آڪهه اچي گهر ۾ ويهي رهندي. نه بابا، انهن کي ايڏو ظلم ڪرڻ نه کپي نه. ادا ڏسين ٿو مهنگائي آ، اٽو ڪيڏو مهانگو آ، سبزي، گيهه، دال، ٻٽالون ڪيڏي مهنگائي آ. هاڻي جو 20 ماڻهو جو ويلي تي ماني کائن ته مان مهيني ۾ تباهه ٿيان يا نه ٿيان؟ پوء طلاق ڏيس ڀلا. اڙي واهه ماسات. ٻيو ڇا ڪندين باقي، ايڏو ظلم پاڻ تي نه. عشق جي شادي آ، عشق جي. پاڻ تي ايڏو ظلم نه سهو نه بابا. هاڻي ٻيو ڪو طريقو ٻڌاء ٻيلي، خدا جي قسم منهنجي جان ڇڏائي، مان زال کي دڙڪو به نٿو ڏئي سگهان، پياري آ. بس ڳالهه مون کي ياد اچي وئي آ. ڪهڙي؟ تنهنجو مسئلو ائين جلدي. الله وڌائي ڏي. ها جلدي. قرآن. خدا جو آئو يار. اهڙو مسئلو. زال به بچي ۽ اهي. هر شيء تنهنجي اوڪي ٿي ويندي. ها. ها. ويهه ابو لاء ويهه. نه بس ڳالهه توکي ٻڌايان. ويهه نه ويهه نه. بس ويهه تون وڏو آهين منهنجو، تون ويهه. توکي مان ڳالهه اهڙي ٿو ٻڌايان جو ياد رک. بابا جيئن گهر واري مان وٽ هجي بس اهي منهنجا سس سهرا اهي سالا نه اچن. اصلي بابا نانگ به مري لٺ به بچي. واهه ڙي ها الله وڌائي. ها ڪو مسئلو ئي ناهي. تڙي نه ڪندو آهي. ها ٻڌاء. ها پڪ پڪ، ٽينشن ئي نه ڪر. ائين ڪم ڪيان پوء نه ايندا؟ نه ايندا ڪڏهن به. بس ٺيڪ آ مان ساٿ، مان هاڻي ويهان ٿو. ها. هو آهي نه ٻاهر سالو اهو بودو الائي ڇا نالو اٿس، دودو. ها ها. اهو وري نڀاڳو هتي رهيل آ، هاڻي ويو آ شهر. اڇا، ايندو اهو به؟ ها منهنجي مائي وئي آ. هو توکي تباهه ڪندا ٿا. منهنجي مائي وئي آ هڪڙي راڄ لاء پيڪن. ها. هاڻي اهو جيڪو هن جو ڀاء آهي بودو الائي دودو، مان به نئين شادي ڪيان نالا آهي، اهو هتي آ لعنت شهر ويو آ، تون لڪي بيهه. بس صحيح آ. بس اها پلاننگ اوڪي آ. ها ها لڪي بيهه. مان بيهان. ها اچي اڄ اهو دودلو بودلو. جي ماسات صلاح ڏني آ صحيح، اڄ هن سان اهڙو حشر ٿيندو، اهڙو حشر ٿيندو جو زندگي ڀر وري هن در تي نه ايندو، وڃي سڄي ڳوٺ کي ٻڌائيندو ته انهي گهر نه ويجهو. اهڙي ماسات الله وڌائيندي، اهو مسئلو حل ٿئي ته ماسات کي پوء هاڦڙو هڻايان. اچي لعنت. ادي. بروئي. او ادي. بروئي. ادي. او ادي. اي بگڙا ۽ لائي آندي مانء. اڙي و ڇا نالو ٿي تو، تون بودو. ها؟ نالو ڇا ٿي؟ انب، انب. انب ڪڏهن بودو ڪڏهن تو. ادي تواري هتي ڪونهي، رات وئي توهان جي گهر. اڇا، اوڏي آ ڳوٺ. اڃا نه موٽي آ، تون هتي ته رهيو پيو آ، مهينو ٿيو ٿي. پوء مانڻي آهي چانورن جي مانڻي هنن کي. اڃا ماني، هي لائي، هي ڀڳڙا، هي چوپل ڪاڏي ڪي؟ چوپل ڇري پيا، ترو ڀڄي پيو، مٿئين ڦاڙجي پيا، موچي کي ڏيئي آيو آهيان. چڪ ويهه ٿو ته چوپل کي روز نئون چوپل منهنجو ڪڍي ڏي ٿي توکي، منهنجي جيڪو آهي سو گهر واري سڄو وڃي ڦاڙي چيري وڃائي اچي ٿو. واه ادا، تون به سستا ٿو چوپل وٺين نه، ريڙهيء کان، دڪان کان وٺي آ ته ڪو قابو هجن، چمڙي جا هجن نه. پائڻ جو فرق آ، تون جو هيئن گهمندين گڏهن وانگي ته ڦاٽندا نه. ها گهمي ڏيکار، مان اونئين گهمندو. اڙي هي سيمپل گهمبو آ، ماڻهو هيئن گهمندو آ، هيئن هيئن، تون گهمين ٿو هيئن، لعنت ڪا پوئي. صحيح گهمي ٿو، اسان جو گڏهه صفا ائين ئي گهمندو آ، صفا تو وانگي. ڀائي يقين ڪندين؟ ڪهڙن چرين مان ڦاٿو آهيان مان، ڪهڙن چرين مان ڦاٿو آهيان مان ته توهان سان مٽي ڪري توهان کان سڱ وٺي پنهنجو منهن ڪارو ڪري ڇڏيو. ڇا ڪان؟ ڇا ڪان؟ اڙي مهينو ٿيو آ شادي ڪري وائين ته رهيا پيا آهيو، توهان جي پيء جو گهر آ. ڪاوڙ ڇو ٿو ڪري؟ اسان جي ڀيڻ جو گهر آهي نه، ڇو نه رهون؟ پوء ويهه هاڻي ڇا کائيندين؟ ماني کڻي آ، بک لڳي، لسي جو گلاس به آنو. هاڻي اڪ گهر ڪونهي، مان هوٽل تي وڃان پيو کائڻ، تنهنجي لاء به ٻه مانيون دال وتي ٿو اچانء. پوء گوشت وٺ نه هوٽل کان، اتي دال صحيح نه هوندي آ. چريا. گوشت کائيندين؟ ها. شڪل به گوشت جهڙي ٿي. ڏسو آهي نه گوشت ته آهي نه. گهر ۾ توکي تو وارو پيء ناشتي ۾ به گوشت کارائيندو. اتي لسي پترو ڀت ڪري کائيندا هيو، تحري ڪري هتي اچي توهان جو داد ٿيو آ صرف توهان جي ڀيڻ جي ڪري. پوء ان مهل ته علاج ڪرين پيو، ابا ماما اها مون کي مان ايڏو مال ڇاٽڙي ڪيان. پوء مان کي اري ڳالهه ٻڌ، ٽوٽل تون ڏنا 40,000 ۽ هڪ ننڍي ٻڪري تو ڏني، اڌي توکي ڏني سي، ڇو اڃا ڪاوڙي اسان جي مٿان؟ اهي 40 ته صرف توهان ڀائن جو حصو ٿيو، تو واري پيء مان کان 13 لک ورتا، 13 لک. تو واري جيڪا اها آهي نه ماء جيڪا، انهي مان کان ڏاج جا 7 لک ورتا، ڏاج جا. 40,000 ۾ توهان پنهنجي ڀيڻ ڏيندؤ. مر هاڻي مر. هيڏي هيڏي هيڏي، تو واري اها جيڪي ماڻي، ٺيڪ آ، سڪينه، اسان ڏي آئي، آئي کي ڇا پئي چئي؟ ڇا چئي پئي؟ منهنجو سڪيل جو پٽ آ، مهرباني ڪري علاج ڪري پئي، اچي ٻه رليون ڏنئي. ٻڌ، توهان کان اسان هڪڙي وتي ٿي يا سڄي آڪهه وتي ٿي، جو هتي مهينو ٿيو آ رهيا پيا آهو. ڀلي اسان 2 ڏينهن رهون، مهينو رهون، 3 مهينا رهون، تنهنجو ڇا؟ اسان جي ڀيڻ جو گهر آ نه، ڇو؟ ها ويهه، مان ماني وٺي اچان هوٽل تان، ويهه. 8 مانيون گوشت جي پليٽ. الله ڪري راضي ويا ته وڄاري ڳوٺ. ۾ ٻڌا ادي ادي الله ڪري باهه لڳي، ساهه ڪڍيو هئي. ادي عربي تلو هن باغو دير ڪئي، ويو هوٽل تي ماني جي لاء، دروازو کڙڪي ٿو ته ڌماڪا ٿي ٿين، لڳي مان کي ته ڀؤ ٿو ٿئي. ادي ڪير؟ ڏسان ٿو هي ڪير آ. ڪير آ؟ ادي تلي به دير ڪئي. ڪير آ ادا؟ اندر ڪير آ ڪمري ۾؟ مون کي نه ادا. ادي مون کي ادا ڪمري ۾ بلا بلا، ها بلا هئي، بلا. هيرو بوتس توکان به وزن ۾ گهڻو. مهينو ٿيو آ تون رهيو پيو، ڪاڏو بلا هئي؟ نه بابا. ڌپ ڇا جي آ؟ وئي ويو نه، ڇا ڪيا، بلا هئي، هيڏا هيڏا وات مان رت پئي هلي. منهنجي هي با ماني آندي آ نه، هل کا نه هلي. وڃي پاڻ کا بلا سود، پر منهنجي توبه، ابا جي توبه، منهنجي سڄي خاندان جي توبه جو ٻيهر اسان تنهنجي گهر اچون. بلا ته ڪونهي منهنجي گهر ۾، تون چئين ٿو. اچ ماني کا نه، رات رهو نه. ڇڏ بس. اڙي هيڏي اچ ريا. ويو. ڇٽي جان لنگهن مون، مهينو ٿيو آهي هتي رهيا پيا. هلڙي ماسات، سلام آ تنهنجي سوچ کي، واهه جو آئيڊيو ڏسي ماسات. اهڙي ماسات الله وڌائيندي. ڪاڏي ويو ماسات؟ هي هي ڇا ڪن لڳو پيا ماسات، ڪاڏي ويو؟ جي جي آء مان هيڏي ويٺو آهيان بابا. بسم الله. ڇا ڪئي هن چري کي، ائين ڏڪندو وڃي پيو، ڊڄندو وڃي پيو، چئي پيو بلا آهن، جن آهن، ڇا هو؟ اڇا اصلي اهڙو ڪم ڪيو آهي جو عمر جي لاء جان ڇٽي پئي. ها ها خدا جو قسم. چئي پيو مان وري نه ايندم سڄي. نه ڊڄ، ڀاء پنهنجو آ، حبدار کي ته گهرايو آ انهي تنهنجي ڏچي کان. معنيٰ هن ڊڄايس. ها. اصل مٽي وئي هيس، ائين ڊڄي پئي، ائين ڊڄي بس ڇٽي تون بس هاڻي. صفا اصلي جان ڇٽي چئي پيو مان اما کي ابا کي سڄي خاندان کي چوندم وري تنهنجي گهر نه اينداسين، تنهنجي گهر ۾ بلايون هن. بابا نه ايندوئي بس. الله وڌائيندي ماسات، الله وڌائيندي اهڙي عبدار. ها. مولا آباد ڪندو منهنجي جان ڇڏايو، خرچو بچائي ڇڏيو منهنجو. بابا بس جان ڇٽائي. صحيح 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 الله وڌائي. پاڻ ڪو اسان جو هاف باف ڇا آهي؟ چانهه گهرائي، چانهه گهرائي اسان کي پيار. يار مان ڍويو ئي عمر جي لاء جان ڇڏائي آ. هيو ئي 150 جو سامان ڏو ورتم. وري ٻئي دفعي پيئين ته مون چانهه حڪم ڏٺي با هن جو ڪم. ڪتي سان چڱائي ڪر هن شخص سان نه ڪر. سوئر آهي ڪتو سوئر ڏس ته صحيح. خدا جو قسم. هلو ڪاو چانهه پيئان اچو. هاڻي ڪائي جي لاء اسان هي فلم ڪيو آ. تنهنجي محنت ڪئي آ جان ڇڏائي آ عمر جي لاء. صبح پيئائيندومانء ماسات هيڏي. صبح وارو ڪم بس ڇڏي. آئو ڙي پيئو آ چانهه. نه با بس اسان کي نٿي کپي تنهنجي چانهه. هلو ڙي چانهه پيئو هيڏي اچو. ڪجهه به نه ٿيندو. اچو ڙي نه بابا اسان وڃون ٿا بس. هيڏي اچو کير واري چانهه ڪرايان ٿو اچو اچو. ڇٽي جان ماسات ماسات اڄ چانهه پيئايان اسان وري سڀاڻي چيان ماني کارائي وري مهينو سڄو ماڻهن کي چيان سائين هن جي سس سهري مان مان جان ڇڏائي ماسات جو به ٿورو کڻان ها هر هر اچي ماني کائي ها جان ئي ڇٽي پئي الله ٻڌي.